ممدوحة بتاعتي ولا لا؟ بسم الله الرحمن الرحيم. اليوم هو 22 من شهر رمضان المبارك الموافق الأول من شهر إبريل لسنة 2024. ما زال العدوان مستمر ليوم 178 على قطاع غزة. اليوم بتبرع كريم من مؤسسة يتيم دار وقفي نقوم بإعداد وجبات وسيتم توزيعها في إحدى مراكز إيواء وسط قطاع غزة في مدينة النصيرات. بارك الله فيهم وجزاهم الله عنا معنا الصائمون كل الخير. شكرا لمؤسسة يتيم دار وقفي. شكرا للداعم وكل عام وأنتم بخير. شكرا للداعم وكل عام وهو بخير. شكرا للدعم كل عام وانتم بخير. شكرا للداعم. شكرا للداعم كل عام وانتم بخير. شكرا للداعم وبارك الله فيه. شكرا للداعم وكل عام وانتم بخير. شكرا للداعم كل عام وانتم بخير. Yeah.